السلام علیکم دوستو، اڄ سرائیکی دی غزل پیش کریسوں۔ غزل پیش خدمت ہے۔ میکوں درد نی بھلدے، میں درد بھری، میں تیݙے اتے ہک کتاب لکھساں۔ میں لکھساں تیݙے جھیڑے جھڳڑے، جیڑھے ݙتے نی او عذاب لکھساں۔ جیڑھے کیتم یار سوال میں پیار والے، چنجے ݙتے نی سخت او جواب لکھساں۔ جیڑھے یار ادھارے رہ ڳئے ہن، او سارے اسلم خواب لکھساں۔ تیݙی رکھ تصویر جݙاں سامݨے میں، کوئی غزل لکھینداں رو پونداں۔ پرک پس ویندن میݙے ہنجواں نال، ٻہہ نیر وہینداں رو پونداں۔ کیوں چھوڑ ڳئے آخر کیوں نکھڑیا ڳئے، ایہا ڳالھ سچینداں رو پونداں۔ تیݙے اسلم فوٹو ہاں نال لا، تیکوں یاد کرینداں رو پونداں۔ جس بھائی کو یہ ویڈیو اچھی لگی ہو، ہمارے چینل کو سبسکرائب کریں۔ شکریہ۔